أهلا وسهلا، مرحبا بكم جميعا. نزلا عند طلب ديال مجموعة ديال لي ستوديون ديال لي سي ا لو في بي بي تي اولا دي كونطابل ديبيتون اللي مازال عندهم ان بروبليم في لا مانيبيولاسيون ديال سيج سون كونطابيليتي. غادي نبدا معكم ان شاء الله une série de formations pour maîtriser et expliquer comment utiliser Sage sans comptabilité. الحصة ديال اليوم غادي تكون مخصصة comment créer un fichier comptable. Donc باش نكريو un fichier comptable كنجي الفيشي كنكليكي على nouveau. هنا vous avez indiqué la raison sociale de votre société, السمية ديال لا سوسيتي ديالكم. دونك هنا غادي نخدموا على واحد لا سوسيتي نسميوها حنايا تيست. لا سوسيتي تيست société à responsabilité limitée. هنايا تيقول لي souhaitez-vous reprendre ces informations dans la fiche identification du dossier en cours de création. Donc je vais garder oui, on va dire suivant. هنا la saisie des coordonnées de l'entreprise, c'est une sorte de une fiche technique ou bien ce qu'on appelle la fiche signalétique de l'entreprise. فيها l'activité, je كدير l'adresse, le complément de l'adresse, عندك le code postal, la ville et ainsi de suite. Donc هنا على حساب la société اللي كدير. هنايا on va par exemple supposer que l'entreprise كتخدم على une activité commerciale, كتشري la marchandise ou كدير l'opération ديال la vente sans transformation. Donc je vais mettre ici activité commerce. Ensuite, on dit suivant, des informations bien sûr que les واحد غيعمرهم على حساب لو كا ديالو. Donc je clique sur suivant. Automatiquement, هنا il me demande de définir la date le début de l'exercice ou la date de la fin de l'exercice. هو par défaut تعطيني le 1er janvier ou la date de clôture c'est le 31/12. Donc puisque on est en 2021 عطاني هنايا en 2021. هنا بالنسبة les comptes généraux ou les sections analytiques. Donc je vais pas travailler avec les sections analytiques, je vais me concentrer sur les comptes généraux. هنا les comptes généraux l'argent ديالها كل واحد شنو كيدير فيه. كاين اللي غيدير 6 كاين اللي غيدير 8. Ça dépend de l'importance des opérations réalisées par l'entreprise. و هاد الكونت جينيرال مثلا الا خدينا الكونت ديال الكليون 3421 الا درت 8 هو كيكمل ليا ب4 الاصفار. الا خديت مثلا واحد لو كونت اللي فيه 5 ديال الارقام هو كيكمل ليا ب3 ديال الاصفار اي انسي دو سويت. دونك هنا غادي ناخذ 8 وندير suivant. هنا il faut préciser la monnaie avec laquelle la comptabilité est gérée. Donc la monnaie nationale, donc je vais mettre autre, on dit là MAD, c'est le dirham marocain. On dit là suivant. Là, il faut indiquer le nombre des décimales de la monnaie. Je garde 2 les qui sont séparateur de décimales fait virgule ou séparateur des milliers on dit là point. هنا لو كود ديال ليزو هو سي اون كوديفيكاسيون انترناسيونال ديال لي دوفيس اللي كتخليني انني ايدونتيفيي واحد لا موني وسط لي موني اللي كاينين في العالم كامل. بحال مثلا في المغرب كاينه ام ا دي. هاد ام ا دي سي لو ديغام ماروكان بارتو في ميم شي تلقى ام ا دي بالنسبه للعمله الوطنيه. لو سيجل هاد لو سيجل هو مثلا فاش كان امبريمي واحد لا بالونس كنلقى فيه مجموعه ديال لي مونطون وكنلقى لتحت يا اما دي اش اس لو ديغام ولا ام ا دي هو لو ديغام ماروكان كما قلت لكم. ça veut dire هذوك لي chiffres ils sont exprimés par quelle monnaie. الا درت هنا دي اش اس اللي هو لو ديغام راه غنامبريمي اي دوكيمون كونطابل غادي يلقى فيه دي اش اس. الا درت ام ا دي غادي يلقى ام ا دي. دونك غير هاد ام ا دي راه هو لو كود ديال لا كوديفيكاسيون انترناسيونال ديال لي دوفيس. وكندير هنايا سويفون. بحال مثلا هنا لو اننا مثلا كنا خدامين بشي عمله اخرى مثلا الدولار ولا الاورو ولا شي حاجه الدولار غادي نلقاو بحال هكا سيكل نخليه بحال هكا. دونك لا جو في ميتر دي اش اس وندير سويفون. هنايا سي اون فاز ولا سي اون ايتاب تري امبورطونت بالنسبه لا ريبريز دي زيليمون كونطابل. كما كنعرفوا بان سيج سي با ان لوجيسيال ماروكان وبالتالي الى خليت
هاد لو بارامتراج باغ ديفو غيعطيني بالنسبه لي كونت جينيرو يعطيني بلان كونطابل فرونسي ما يعطينيش بلان كونطابل ماروكان انا ما غاديش نخدم بالبلان كونطابل فرونسي بيان سور وبالتالي غادي نوبليجي على اللوجيسيال باش يعطيني لو بارامتراج manuel ça veut dire c'est moi qui va définir d'une manière manuelle هذا le paramétrage tout ce qui est code journaux les codes ديال par exemple ديال les taxes le plan comptable الى عندي اي حاجه بغيت نتحكم فيها خصني نديرها مانيولمون ما نديرهاش اوتوماتيك كندير سويفون وهنا تيقول لي باركورير نشوف فين غادي نحط هاد الفيشي دونك غادي نحاول نحطو في البيرو نسميه تيست ندير هنا تيست صافي دونك اون فوا كندير انغوجيستري وكندير فا غطلع لي هنايا السميه ديال لا سوسيتي دونك فوالا فا فوالا دونك جي test société à responsabilité limitée هذا c'est l'extension ديال le fichier وعندي l'exercice 2021 ça veut dire راه je travaille sur l'exercice 2021 donc هذه هي la première étape اللي كنديروها هي la création d'un fichier comptable في la vidéo الجايه ان شاء الله on va voir comment créer les comptes généraux والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته